لائٹاں بند کنے۔ بند تی گیٹا گا تیروینی پتری پساں با۔ آو، کمزورے نزورے نے۔ چوکاں زور تبر بازار لوبیا موبیا زیر بیا۔ کس نے مارا ببارتگو۔ منی حالا وستریں راہے بی۔ بازار و ہر رو ہڑتال ہیں، یا ہڑتالا نہ کوٹا۔ آو، دیما شت نہ کنے۔ رنندے سائیگی بلکہ مسلمانے کہ مارا بارتگو۔ مرچی من باتا کس نے من بازارا ببارتگوں۔ مرتے آس رینا مارا کشت۔ گاڑی پیداک ہے، منی حالا منا بارتگوں۔ واجہ بازار روگا ہے، منا برگو۔ تو پچی دی۔ اللہ تعالی جزا خیری بدا۔ اوہ، واجہ، یہ گاڑی ہے یا پریجی ہے؟ مردم برپ بیشتو کا۔ ترا کلام بگو شومی گاڑی ایسی تو جاوا۔ شومی نے بڑی را، ایرا چی گاڑیا؟ کلام بگو تو کمپا نہ ورے۔ یہ گاڑی ایسی تو تراکین وا۔ واجہ ما چیا تی ایسی جا؟ تی ایسی و شتگی ایسی بیتا۔ منا برگو بازار بازگاں۔ ترا مرگ بات آنی گاڑی ایسی سوت۔ رندا تی گاڑی جند جنے وا۔ پنچر کنے ایرا۔ گاڑی جند بندے میں۔ واجہ منا نہ برے۔ شومی مردم۔ چوشی نہ بیٹ ایرا۔ ایرا جلدی کا۔ کلام بگو تو کمپا نہ ورے۔ گاڑی ماسی بند کوشیا۔ ایرا۔ یہ نا۔ گاڑی و شتگیں گاڑی یا۔ مستر منا بنام کو۔ کماشے مردے تم بے عزت کو۔ برو بیچارہ پیادہ ترا کس نہ با شومیں چما تی۔ اچھا، بوج میں برگو بانڈا۔ شما منا نہ برتگوں۔ بلے تو ہم بازار سر نہ بے۔ سر بی منا پیش دا بارے۔ ما پیسرا ترا چی بازار کایاں۔ بیزی اڑے سیاہ زبان، تو منا دیت منا جا۔ تئی دوام شے، ٹیرتا ٹیرتے روے نا۔ کماشی مردی راہ سرا اوشتاتا برتیش مر چی بی؟ نشار تو ڈولدار انچو۔ ہاں؟ اے ملا نے؟ ملا، سلام علیکم۔ وعلیکم سلام۔ شکر الحمدللہ۔ ملا، کجا چی پیداک ئے؟ بازار چی پیداک آں۔ بازار پچا؟ ہاں، مرچی بازار پچا، مرچی ہڑتال نیستا۔ شکر اللہ، بازار پچا۔ یہ سلنڈر پر نے، آلگی نے؟ ہاں، پر کتا منا گون روگا لوگا نیما۔ نیک بسر، یہ سلنڈر تو داتے گوانڈو یا موٹر سائیکل پشتی کتگا برتگ تی لوگا رسیتگ تی، تی پانات پچے با بیچارہ۔ ہلو، ای چیے؟ آ دور کہ مئے بیتگا کہ پیشنے نا، ما سئے سئے بڈا کتا ردیگا آرتا، تو چونے گپ جنگائے؟ ہاں؟ شما سئے سئے بڈا کتا ردیگ دورا؟ ہاؤ۔ پکو شمارا، شما دمم نکنے رایا؟ ان؟ کم تو مئے سرین نبی مارا پادا سرینا درویتا، شما انگا ڈاڈے۔ پکو شمارا۔ اے وش۔ وش دل باتے۔ اوکو، یہ ملایا۔ مارا کلام یا گرتا چو پیشیے گا وسرا دوتنے۔ یہ مردا سلنڈر بڈے چو آسک وڑا ترا دی۔ آؤ واہ۔ سلنڈر منی کچی بھی۔ اوہ، اوہ۔ اللہ۔ اوہ۔ سلنڈر چی بھی مرتا۔ من یالا، یہ کوپا منا جات۔ اے ترا کلا بگی گو مارتیا۔ یا اللہ۔ تو منا کشت، چشیں سیاہ زبانیں مردم۔ منی اللہ ما سرینا چے شتانی۔ دوست شوم بارے لوگیں یا لوگا نہ، اے واسطہ من ہچکے راہ یات کے۔ اے کم وقت گیٹ و بندے۔ چارانی توکانی۔ اے پاک زمانہ کشت۔ اچھا، موسوک۔ او موسوک۔ اے من مزارے۔ او، اے پیپ میم در پرشتگ۔ موسوک۔ او موسوک۔ موسوک۔ اے کئے منا آواز دئیگے؟ اے پیپ سرا زرتے کئے شرے؟ چارانی بارے۔ اچھا، موسو پچکا سوتم بی۔ او موسو۔ اے چے بلائے؟ موسو۔ موسو۔ الو کمپی آتکا۔ اے زانا منا چہ کیٹک وڑا راڑ کنت رو۔ شما چطور راہ بدیاں؟ او موسو۔ گھنٹ دپش کر جے ڈول ہمیں کش کلام بگی۔ موسو۔ جھور موسو۔ کلام بگی۔ او۔ موسو۔ او موسو۔ تو کئے؟ من چو منا الداد۔ تو چی واسطہ اتکی ادا؟ منا موسو کاریا۔ موسو کشی میدان ہے۔ مشتگا بازار سورے مائی کرگا من چارگا کئی نظیر دکانا بیا۔ آ سورے مائی زیر اشتا؟ او۔ ہاں، شہر من چو۔ بو الداد اتکا۔ شہر، شہر تے کلوان دیا ناکو۔ شہر کشو کلام آ بو۔ یہ مشتے یا منا کشتگا من سراکیتگی تے۔ یا کلام بی۔ درد پاد درد مارا کشت وسترا ما ہچ کے راہ یات کا۔ موسو شی میدان نیا۔ ہاں؟ موسو شی میدان نیا؟ یہ چطور نوکیں گپے مرچی؟ یہ شوم منی حالا ہمدے منا گلائینگے۔ تو اگا موسکے ماہاں حل کو، ما ترا چش نہ نو۔ تو بزاں کماشیں مرداں گلائینے۔ یہ ہمیں شوم میں پدا آت سے کلام یہ نشو۔ موسو! آ موسو! موسو! یہ جنین آوازی، آ۔ تو کئے؟ من زربانو آں۔ کم با یہ ٹیم بات کی روچ گرمی۔ ہاں، من تی کارے ہستے۔ کارے ہے منی گتا؟ آؤ۔ تو پچکی کارے۔ صبر پچکنانے۔ کلام بگی۔ موسو شی میدان نیا، زربانو واسطہ ہم دے۔ منی واسطہ دا نیا پچکیاں تو۔ پچکا، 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 موسو میر۔ پچ نکنا۔ موسو۔ پچ نکنا۔ موسو پچکا۔ پچکا ترا خراب دی۔ موسو بوش۔ موسو میر۔ موسو۔ بوش تو واندا نہ چے چے۔ بچہ موسک شوم بوش نامدے چی گرا تو منا گندے تچے۔ ہلو، برزا سیاہی ہری بسری متی دیما نکو۔ شومے موسو، ما ترا چوش نہ۔ اگا تو موسکے ماہاں حل کو، ما ہنی ترا دیما گرا صبر کن۔ لوگا پہ ٹپا یہ من گندی لوگا مزہ آرام تو بچتو بکنا۔ یا کیڑیا یا۔ شما کشتی ایر کو۔ کجا شو؟ موسو؟ او موسو۔ او موسو کمیر۔ من تی کاریا مٹب نہ تو کجا ہے؟ لوگ بند شومے۔ بارے شوم کجا شو دیوال سیٹ کو۔ شوم چا دیوال رات جین دیدانے شو۔ دوستان روش کلام بی۔ او دست دو۔ شوم چادرا چا؟ نوشتی سادی سری درانجا۔ کھڑکی ءَ دراتکگے۔ کمو کہ بیر رما انگے چو۔ موسم راتکاں گوجے بات شوم۔ شو کلاما بو۔ یہ دیوانا برزے، شوم مچتا سیٹ کو۔ پورا ہاسکا کما انگے چو، چو دراتانے تو رو ماری وتو سیت۔ بلے ہلو تو نہ بچے۔ من کانت کر را۔ شما، او ہم داشت و منی نہ۔ منا گندہ تچا، ترا برا کار بندہ تی مزدوریاں دے۔ چی واسطہ شما تچے؟ منا چون نظر شو تچے؟ شومی مردم شما قسم ہے۔ درات شو کلام بو۔ اللہ، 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 دست پاتا دمن کیا نہ شما نظر کو۔ گرد پہ گوشت کہ آس کی طرح دانے۔ شما نا جا۔ او دل تو سگے الٹی پیدا گیا۔ او کلام بھی طرح لو۔ او۔ جمال جان، تو طبیعت وش ہے؟ تو وش جوڑ ہے؟ شکر ہیں واجہ، تو ڈاڈے؟ طبیعت وش ہے واجہ تئی؟ شکر ہیں، ما وش ہیں جمال جان۔ تو ملک حالاں بدے، ملک چطور ہیں؟ ملک ہچ نہیں، پیشیاں کچکاں لیب ہیں، ہچ نہیں ملک سوتکا۔ واجہ مسکتا حالاں بکن، مسکت ساک وش ہیں، مسکت مردم چون اتاں؟ مسکت و ساک وش ہیں، تو اودا جد جا ادا اتکے، مسکت من کوٹا ہو نہیں۔ من زاناں مسکت کوٹا نہیں، پہ من ہوں زاکی کشگو منا بارگوں غریبی کنا، ادا ہچ نہیں بولو سوتکا، منا بارگوں کلی کا چوا مکان تو۔ اوہو، تو دگہ وڑی مردمی ہے وا۔ من سر اوج برتا، من اوزا کش، پورا مسکت اوزا من کسواں کہ من تی اوزا کشاں۔ واجہ چو مکن، اون زاکی ورکن، ما بزگم بے روزگاراں۔ شر بس کن، بس کن، تی اوزا کشاں۔ واجہ سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ واجہ؟ ڈاڈے برابر۔ ڈاڈے واشے؟ شکر الحمدللہ۔ موسو، شر ترا چون ہے؟ بلے ٹارے ٹیکی پیشانی گشتا۔ یہ واجہ نونکی چوکی نظر کننتی، یہ شر رنگی۔ ہو، یہ شر رنگی؟ جی ہاں واجہ، یہ شر رنگی۔ پکیا شما سنی، نونکی چوکی شیر میں چی؟ بس کن میر جمال نام۔ واجہ تو صحیح نہ؟ من بیماراں۔ من نندا من سر چکری، من راہ رو، من دل ترہی۔ من ہمی واسطہ تئی کرا اتکا، من 20,000 کلدار دے گو برو کراچی و تیل آجائے کنا۔ تو ہچ بیمار نہ ئے، تو ٹوفا یہ رے، کار والا منا، زرا منا، آدم بیا کار، تو تو وقت رچ کے ٹکی جتا پیشانی گا، تو وار نہ دیے۔ موسو، تو ہے بیمار نہ ئے، تو وہم یہ چتا، یہ وہم مکان۔ واجہ، ما دو ملا کرا شتگاں، یا ملا ایشی ترا نیمونے، یا ملا ایشی ترا نظرے۔ ہو، ایشیا نظر کن گل نے دیاں دی ہمیں چار، ایشیا کئے نظر کن؟ جمال نام تر چکا زان، تر کلام بگی، تو نظروان دیما نہ کپتگے، تو چوشیں گپ جنے۔ واجہ ایشیا بیل۔ پو، یہ ملک ترا کے نظر کنا، یہ ملک اوڑے ہچ نہ ایلا۔ واجہ، ترا ہچ یقین نہ کن، شپا حرام من واب نہ، من مدگ مدگاں، اڈ بند درد کنا، ہنگا تو من نظر نہ کنا، یہ ملک کارچ کپتا، کارچ پورے پلیٹاں۔ گورکی پلیٹاں، گورکی ہے واجہ، ترا چون کنا نظر کنا، تو شر رنگی نہ۔ شر ما شمارا دویاں ٹہینا، تو کما پشتا کیس، جتا ڈامبر ٹوکری دیما ہوتیگا، سیاہ سیاہ واتو۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ وعلیکم السلام۔ ما جوڑے واجہ ڈاڈے چہ پشتا بی، پشتا بی تا، گار بی، جوڑے واجہ تا، ڈاڈے، ڈاڈے۔ او، الو وار نہ دم انگو بنندے۔ بس کن گار بی، گو تلکیں دپا وار نہ دے تو۔ واجہ جان، تو واش ڈاڈے جوڑے کولیگا؟ شکر ہے، الحمدللہ، ٹائٹ برابر ہے۔ اللہ ترا واش کنات، کدی اتکگے؟ ما سہ چار روچ بی۔ سہ چار روچ بی؟ شکر ہے اللہ تو اتکے سلامتی۔ اے کئے نشتہ دیم گرتا؟ تو واجہ زاناں بو کنے؟ اے نہ، من بو کناں۔ بچے موسو، چوادرا جہل کت چون اے؟ زاناں مردم بو کناں؟ اے ہے ہے ہے، موسو نام تو ہے؟ ہاں موسو کئے واجہ، ہاں موسو کئے۔ مارک موسو کئے زاناں من نگندگا موسو کئے۔ بس کن میر۔ موسو، ترا کلام بی آروچی چے تاتکے تو منا دی؟ واجہ ہلو، آروچی من نہ بیتگاں، منی برات بیتاں۔ چو سرا کمو سیٹ سیٹ نہ، شکورو بیتا ترا دیتگے تاتکا۔ اے کلام اے بگی، ترا شکور کم پجا نیارا۔ تو منا دی چو سید وڑا ترا داں کو شتے، ترا گاوس بگی، تی پیشانی کا چونشی سیاہ ٹیک کے تو جتا ہوتا۔ واجہ شر رنگی نظر کنا اشیا، واجہ ہلو۔ کلام اے بگی کو مشک دپا، تا ترا اشی شر رنگی چی اش من نظر کنا؟ اگہ یکی نظر بکا، واجہ نظر بکا، سور سور چو گل لڑائی رے۔ یا واجہ بلا زورتا، واجہ تارکو۔ بیل شان الو، تو عالم دے تو چونے، چوک مخلوق چونا؟ شکر واجہ جان، درو وش ڈاڈ برابر، شم مالک پارٹی درو وش تا مشکتا۔ شکر الحمدللہ، درو ڈاڈ وش تا۔ اللہ شمارا وش کنا۔ ناکو الو ہو، مشکا سک وشیں۔ اچھا باس کنم میں، تو میں گوشن پردہ دے، ترا چونے تی داب بند نبی۔ اے تئی دیم ءَ کپتگ، ایشی ءَ اللہ جند۔ واجہ، مشک تا زنا ورنائی پہ بارسی۔ تو ہومرا چہ منا مسترے، ہنگا چو ٹیبلکا ٹیبلکا یہ رے۔ ہاو، دلی واشیں، مسکا ساگ واشیں۔ اچھا، ترا مشم بس کا، تو بس نہ کنے۔ تو میں گوشن پردہ در، تو چی یہ انسانی ہے، چی یہ تی دپی ہے؟ تو دم نبرے زانا۔ ہے۔ ہلو، آ ملک تو نئیتگاں، سک وشاں، ایوڑا دانس ملک نی، 24 گھنٹہ اے سی چیرا ہے، بجلی باس پتیا پتکیں گوشتا۔ ہاں، ہاں؟ ہاں۔ ہاو واجہ، من گندہ تو چو سور سور ہے۔ یہ ملک ما کپتگیں، چو ذلیل بزگیں۔ اشیا چا پورا ریج کوکی، آئی پورا سیاہیں ڈامبری، ما و کمپی رو دینتا، ما کجا شر بی یہ ملکا۔ واجہ، ہمے واسطہ گوشاں منی مزاقی قاصدہ ہچ نی، ہمے واسطہ تو توکا وار نہ دیے۔ بس کن، شر چیز۔ واجہ، یہ شما ودا مبر، اشی ہمدا مارا کار کتا، ودا سجے مہلوکاں کار رکاں۔ الو، ما در کجا برگا سر گپتگاں؟ یہ صوبگی نے آتکم تام کشتا۔ شیا مبر سوچی، بچہ موسو نام، مشوک دپے منا دے گوا، مشوک خلاص منی۔ الو نام، ما مشوک نگنا ہاں شکورکیں۔ شومی موسو، اونار مکن، اگہ مشوک دپے ندے، جہندم سیاہ مدے، شکورکا بان نام مکن، واسرا مشوک تی جند کن۔ واجہ، تو من چارگا بکن، ما و رواں۔ الو، ما وا دو سے روچے اتکگاں۔ ما نشتگاں بینکا زنگا زار بار نکشتا۔ تو یہ پیس دیگا بزی مشوکی کنی وتی واسطہ۔ انشاءاللہ باندا پوشی بیا، اللہ خیر کا شر۔ شر واجہ، شر کولیگاں۔ ہاں۔ شر پر واجہ من لہک داتا۔ بزی تے شما، شما دنیا دا نشتے منا وار نہ دے۔ شر واجہ ما شتاں واشیں گڑا۔ واشیں، واشیں۔ اچھا موسو نا، باندا من کاں کم گینیس تو منا بدے، آروچی وت تاتکے، باندا دیما سیاہ مکا کولی کم ڈگار مرگاں شرے۔ کلام ترا گو ڈگاراں برا، من کرا توم کجے گینیس چے۔ واجہ، کشے سر مدات، ای پدا یلدار بی باندا پد کئے۔ واجہ مدات ایشی تو، ایشی مدات، مدات ایشی۔ یہ جمال، ترا چون بی؟ تے دپ چو چو کنگے۔ ترا چون بی جمال جان؟ واجہ، شی بلائی زو ہل کو ہلو شو کلام بو۔ شی گونگ کو۔ او یہ نظروے؟ شی گلوی تراک ہلو۔ ہلو پورا کارچ کارچ۔ یہ موسو، یہ دگہ وڑا کنگے۔ واجہ شی گلو ترکے۔ ہو، کیا گلو تراکے؟ ہلکا نظر کوئی۔ واجہ، آئیا حیریں، وتی حیالاتا، ہلکا تئی تاری باز کو۔ مانا، مانا نظر کار نہ کن۔ واجہ، ہاں؟ تی دپ چوٹ بی۔ من کیا نا ہلکا تی بلا زورتا تی گو چپ تی دپ چپ تی گوش نیم گر روگیں ابرگا۔ ہاں۔ واجہ؟ واجہ ہلکا تی بلا زورت۔ واجہ دپ چوٹ بی۔ واجہ دپ چوٹ۔ واجہ دوشی گوگل وتا بلکہ۔ واجہ گانے بجن کہ دپ سیدھا بی۔ گانے بجن۔ تو گانے بجن، گانے بجن۔ نبی؟ اشے واجہ، ہلکا ترا ناکارا کو۔ ما ہمی واسطہ سیاہیں ٹیچ دے، شومے ہلو مارا نظر کن۔ سیاہیں ٹیچ واجہ خراب نہیں۔ یہ بلوچی شعر کی۔ ترا برے مولا کرا برا واجہ۔ واجہ ترا مولا کرا، واجہ پادا۔ کم مو پادا واجہ۔ کم پادا۔ واجہ پادا ہی نہیں۔ منا باگو، منا باگو، ما گانگو، ما گانگو۔ واجہ، ما واجہ ہم برا ما ترا تو باٹا کت کرے، سو دوئیں گرانے باٹا کنگا۔ واجہ تو واہ ما نیرو گاڑی زیرا کن۔ واجہ۔ الو، الو، حکم، حکم، تو گوشتگ کہ من بس ایں، بس ایں، بس ایں۔ شکریہ منا مولا یاسین تائید دیتا، ہلکا من نظر کو نکو، ما ہوں شبرا مولا یاسین کرا۔ او، منی سرین، اللہ اشیا گٹ بکن۔ او، مرتاں۔ بے فکر بی انشاءاللہ، تو من کرا آتکے وش بے، فکر مکن، اللہ خیر کن۔ او مولا، اللہ ترا جزائے خیر بدا۔ اے مرد منا ہنچو جت، ما ہنچو کنٹے گا کپتگاں، ہچ سرت نہ کناں۔ پو ملا شیا ترا ساک جتا۔ ہنی انگا سرین کمو بوسترا بیات کہ تئی دل سرا سوی، تئی دل ترکتگا۔ ملا تو چی گوشگا ئے؟ شی منی دل بشتے، اے ما مرگا چے گترا، نہ ما چپی نیمگا لرت کنا، نہ ما راستی گا۔ ایشی ءَ شترے ما مرتے نا۔ تو چونے گپ جنگا ئے؟ تو منی علاجا بکن۔ نہ، من نہ شو ترا چو بجا۔ ترا شیا تحقیق کتا تو لاش کپتگے۔ بابا، یہ ظالمی۔ شیا کار چی پورا گوں مردم، مردم یہ وڑا نہ جا۔ گونڈوی زی آرتے من کرا چو تحقیق کپتگا۔ شیا ترس خدا نی، انسانی اس دل کا رحم نی، مردم، مردم یہ وڑا ہونا جان نا۔ او واجہ، تو راست گوشے، یہ ظالمی منا کلامی آگے کہ ما ایشگرا وتی تعریف کوت۔ مولا جلدی کن، وڑیا کن، منا وش کن۔ انشاءاللہ واجہ تو وش بے، تو من کرا آتکے تئی علاج بیتا۔ کجے منی عصا؟ تئی کجا نیم گیشتر درد کن؟ واجہ ما سرینا چی وش کن۔ ہاں، صبر کن گڑا۔ یا بسم اللہ۔ مولا تو چی کنگا؟ تو منا کوش۔ منا نظرے، منا جن سرا نی۔ ترا نظرے؟ واجہ ببخش، من بیال تو من ترا جن نظرے۔ تو چونے ملائے؟ تو منا کوش پہ لاٹ جنر۔ تو منا چی اسپتال را دے کشگ رندا ہے؟ واجہ چو بی بری بری انسان بے حال بی۔ بلے یہ لاٹ کہ ترا من جتگاں، ترا نہ لگتگاں، نظرا لگتگاں۔ تئی نظر کنٹیں۔ انشاءاللہ ما ہنی ترا پاد کروں۔ نزاناں مولا، منی پاد آئیں گوات ترتگاں۔ یہ چطور نظرا لگتگاں؟ واجہ تو پادا باریں ہمت کا۔ پادا باریں۔ چو چطور پاد کرے؟ پادا بسم اللہ کر، اللہ نام اگر پادا، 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 پادا۔ ہاں، شاباش۔ چپ، چپ۔ واجہ تو ہمت کن، پادا زور دے باریں۔ نبی، اللہ، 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 مرتا۔ واجہ پرواہ نہیں واجہ۔ مرتا، اللہ، تو کوش، اللہ، وہ مرتا، اللہ۔ مولا خیر بی، مولا خیر بی۔ مولا تو چی کنگا، تو نہ وردش دے گا، ما واجہ رگا پاک کنگا، رگا۔ اللہ، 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 مرتا، مرتا۔ رگا پاک کنگا، واجہ رگا برداشت کن، خیر بی۔ اللہ، اللہ، مرتا۔ رگا پاک کنگا۔ ہاں۔ یہ پادا چو زور دے، زور دے، زور دے۔ اللہ، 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 مرتا۔ ہاں، شاباش۔ پادا نی باری، ہمت کا پادا۔ او مولا، ما پیسرا دارا دارتا، نی تو منا سوچ موچ کو نہ، ما ہچ کنگی نہ یعنی۔ واجہ تو پادا نگبا، من ترا دم جتا، راگ تئی گپتگا، راگ دروتی پچا، تو تی دل دور داتا نگبا سا، پادا تو باری چو پاد نہ، کجے منی عصا؟ او، تئی ہر گپا ہمیں عصا چست کنے، اش، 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 برابر بیتا، اش، ہمت کن، اش، ہمت کن۔ اش، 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 برابر بیتا۔ ہاں، ہاں، شے دستا چا سرگایا۔ ہاں، برابر بیتا۔ منی دستوں شر بیتا۔ پاداں سرینا، اشے چا، پادوں سرگایا نی شر ریشے۔ ادا چا، تو چی شو بیت چا، ما ہنی تا چا ترا پیش دارا، نی ما شر را۔ اے نہ واجہ قدرت تا چا، ادا حق کے منا ہستیں تو انچو برو من تاچو۔ یا بری منی حق حساب بکن، نی برو۔ شر بھی مطلب پیش دار گایا گڑا نا۔ شر بیا منی حق بدے برو، کجا روے؟ واجہ، تا چی گو ما شر رنگے ٹک جتا؟ یہ شر تو چوٹ معلوم ہے کیا؟ یا بھائی۔ واجہ منی حساب بکن، انچو دم جن برو۔ یہ چی؟ حسابا کنا تے۔ واجہ شے بچہ دپ چوٹے واجہ۔ بچہ دپ چوٹے۔ شے دپا بچہ، شے دستا بچہ پا چوٹ۔ دپ چوٹے، دپا چوٹے۔ بسم اللہ، بسم اللہ، شمارا چونے؟ من یلاں یہ کار شم سرا ہوں کپتا۔ آؤ واجہ، یہ ہلکو اشتگاں، بلے شے مارک با نندا ہلکو دیما تعریف کنا۔ آؤ گڑا ہمیں گپ پہ تعریف کنگے نا، ما تعریف کو کپتا، بلے شما شریں جاگہ یات گئے، اے مولا ہم منا شر کو۔ یہ آلو چونی نہیں جیسے مہلو کشتی ایر کو، یکی کہ آ کن، یکی چپ چوٹے، انشاءاللہ شما من کے رد کہ ما شما درست واش کرو۔ صبر کنے۔ کجے منی عصا؟ مولا تو عصایا چی کنے؟ اشا جن سرا نیستے، این نظرا جتا۔ ما سرپدوں قربان، ما وتی عصایا کرا ایر کنگوں۔ ہاں، شر۔ تو بنے، بنے۔ شر، بیا، بیا۔ بنے۔ بیا۔ مولا، من دپ وٹے۔ تئی منی سمجھا کہ مسکتی تی دپ چوٹے، بلے اشیا چون چو واک جنگے؟ واجہ مولا، اشی ہیڈ شتا ہیڈ۔ اے، تو شی ہیڈ شتا، یہ انسانی ریڈیو چی ہیڈ شتا، شی نوک سستا۔ انشاءاللہ شی نوک کا مشار کنو۔ واجہ، اشیا پہ کلاما دے، تو مسکتیا شر کن، مسکتی گیڑ چوٹے۔ واجہ تو یا بری مسکتی ابے شی گیڑا ما رندا کشو۔ اولا بھائی نمونہ دم جنو چو وک جا پوشے نرین تولگی وہ وہ چیری۔ آ واجہ تو راست گوشے، پیسرا تو اشیا واشکا، اشیا مارا کوش در وک وک جاتے میں گوش گنا۔ بچہ بیا نزدیکا باریں۔ نزدیکا کین۔ تو لائٹا کشوں۔ ہاں۔ او، شی نوک جنس سیستا، شی نوک جنس پر نہیں۔ واجہ، آچی پر انتی؟ واجہ نوکی سیستا۔ ہاں، اے لوجانے۔ ہاں۔ واجہ تو سیڑا بھی نہیں، با مشو نوکی سیستا، تو نوکی پرے۔ واجہ ما بیال بیتا، مگو مولا تو پرند سو تم بھی۔ شر واجہ۔ صبر کن واجہ۔ ہاں۔ چپ۔ شر بیتے انشاءاللہ۔ چپ۔ ہاں۔ ہاں۔ چپ۔ ہاں، ہاں، ہاں۔ چپ۔ گپ کا۔ ہاں، ہاں، شر بیتاں، شر بیتاں۔ مرتگتاں شما کشتا۔ بند بیتا آواز مرتگتاں۔ مولا شرک تو آتکے، تو پکو مرتگتاں واللہ ما۔ بچہ برابر ہے نا؟ شکری تو منا واش کو، یا لکا کشتگا منا، یا گونگ بیتگاں، یا لکے نہیں، یہ مصیبتی، یہ کار چی شکل من بگی؟ تو باس کن ایک، بس تو بگی تو میں ہوش برتا، تو برو تو کنار بچے، پادا من پہ، پادا، پادا برو تو کنار بچے، پادا۔ شورے واجہ، یہ تو رادا، انچو ہبر، یہ ہچ بس نہ کن، یہ ہلکا ہمیں واسطہ جتا۔ ہلکا میار پہ، چو ریڑوے کا بس نہ کن، سوبگین میں سرا دردی داتی یہ نگبا۔ واجہ، اشاں بچانی تو شر رہے۔ چار نے انشاءاللہ، یہ کر دی۔ واجہ کجا کن کیانا بچانا کن را بچانا اشیا آیا۔ تو ہر چیا چنے بچے دوئیں تئیگا۔ دفعہ سے دفعہ سے۔ واجہ مسکتی ما تئی نیمگا پیدا گو۔ ہچا مگو تو۔ پادا سیدھا کا۔ برے شر شر را۔ یلو دے تو۔ ویل کیا؟ نی ویل کیا تو کر رہا بھی۔ واجہ ہی نشت نکا مدگ مدگی چی جانا۔ اللہ وار رحم کنا سرینا ہوں چٹی۔ خلاصی۔ او خوشی بلاہیں نظری۔ او مشکتی اشیا کشتا ایو چوٹ۔ ما وانگا سیدھا بیتگا یا جاگا بیتگا چش چشی۔ واجہ صاحب کدر دم چرم۔ چپ۔ چپ۔ تدی داب سیدھا نہیں۔ مولا یا دم انگا بجنا۔ ترا واجہ سیاہیں نظریہ جتا۔ تو وش بے، ترا چپ دستی ضرورت ہے۔ چپ۔ مستی؟ ہاں۔ شر بیتے؟ ہاؤ۔ دپ من شر بیتا نہیں۔ شر بیتے؟ مولا، دمی انگا بجا مکم شتر ببلے۔ شمئے ہمے ہرابیں نگبہ، تو وش تو شمئے انگا دام بجا۔ مولا، داپ وا منی شر بی، بل دست شر نے کم منا۔ تئی دستی ہوں جتا مسکتی؟ آؤ، من دست چوٹے مولا۔ دستی وش بی۔ مولا منا حیدرا کب دے۔ بلے واجہ۔ بیا واجہ بزیرش۔ بیا۔ مولا چارانی کمو بارے۔ حیدرا مجا شر بی۔ ہاں، تی دست چطور بی؟ دست شر نہیں مولا شے۔ کجا شر نہیں؟ دستی موچن چیا؟ موچن پچ نبی موچ۔ بداری سیدھا کیوں گڑا؟ سیدھا چو بداری۔ او نی شر بی مولا شے۔ شر بی نا؟ او نی شر بی۔ شر بی انشاءاللہ۔ تو من کے رات کے شر بی۔ شکر ما شتے کے رات کے۔ تو بارے پادا تے گام کے جان چارو۔ بس شر ہے۔ تو برو بارے کمو قدم بجا۔ انگو بیا کمو قدم بجا۔ یہ واجہ برابر بی وا۔ برابر بی، من کے رات کے چون برابر نبی۔ بیا مسیح جاگہ بنے، بیا نینگو۔ ہاں، شمارا دگہ مسئلہ ہست، شما ترو واج بیتے، شمارا دگہ کار ہا، بگوشے منا۔ واجہ، مرچی تو مارا وش کتا، یہ الو کمپی باندا پدا مارا جتے، تو ہنچے کارے بکا کہ اشی نظر ہچ کار مکا شومے۔ واجہ، شی الو کو تروسا، پیشانی کا تو ٹیک کیے جتا۔ موسو تی ٹیک کجا بی؟ چی؟ ٹیک، ٹیک۔ ٹیک؟ ٹیک پیرا، ہاں، لی پیرا۔ شے دا نہیں، دیرت کا۔ واجہ، یہ آلو کو ترسا مزنی ٹیکا ہوں بال کو۔ واجہ، یہ آلو کا وڑی بکاں۔ یہ ٹیکاں پیشہ نہیں جنا، بازار در کن گوانڈور کلاگا منا کوش۔ شما من پہ یک کاری بکنے، انشاءاللہ مرچگا بادوں الو کو نظر کار نہ کن۔ شما بلے الو کو رد بکنے، الو کو جندا بیارے۔ واجہ، جندی و نئے تو گوں چتوئی بیاریں؟ ردی دے بیارتی۔ ملا، ہلو بلائیں ٹھگے، ہلو چو رد نہ کپی، ہمیں دوئینا رد تو نظر بند تو بلکہ ہم شکار انتے۔ ملا، گوئی وارتا، انشاءاللہ ما ہلو کو گران کارا۔ پادا بچکا مرنے، گرنے کار نہیں، پادا۔ تو پادا، پادا۔ واجہ من، واجہ من نیان گو۔ پادا چیک۔ واجہ من ہلو کرا مبر۔ واجہ من ٹیک پہ نہیں، ہلو کرا مبر۔ واجہ آٹے ملا جتا۔ یہ الکا میا، یہ الکا بگرے بیارے لازم۔ واجہ تو شیا، ما ہچو بیارے۔ وتی ہر ساشلا۔ اوکو، اے ٹرانسا چہ کنگی نی، دنیا ء لاؤڈ شی سرایاں۔ ما وتی پیری اڑ کو، آئی مرچی سوت کلام بو۔ مئے گہ نبی ما دیگہ ہفتے سرا اڈ کنے۔ ایشانی نسچا چچو حیثی پدا سرینتی کم باتا۔ اف۔ نزانے ما چی گناہی کتا۔ بسم اللہ۔ ہلو شوم تو دیم سیاہ کو مردم ٹرانس چیا۔ جانا کش چونے یک طرف بگندی۔ موسو، ہاں۔ سر شے کجا پٹ ایں؟ بابا، شی لوگ را ہمیش نے۔ ای کئے ہمینگور کئے؟ شو برنے ڈھک دینی۔ برنے گڑا بسم اللہ کرے۔ اچھا، ہچ روک ضرورت نہیں، شے پیدا کے۔ بیا گرنی۔ برنے گڑا گرنی نا۔ چوبی آلو کو بروکی کچھ کی دنبا کب تک کمبا مارا ہے وہ کچھ آلو ٹاگی۔ اے نہ، نہ، برے گرنی۔ ہاں؟ ہاں، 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 برے۔ ہاں واجہ مشکتی تو منی زرو آرتاں گو کولیگا؟ ہاں، ما ٹائٹے 5000 سورے آرتا گو تو کیسو۔ اچھا، وڑا بدے کولیگا نا؟ سبک کا، سبک کا۔ موسیٰ تو چونے؟ مرگ موسیٰ۔ تو مرگ نظر کتا شی گیڑ چوٹ کتا تو۔ ہاں واجہ مشکتی۔ تو من جتا، من دپ چوٹ بیتا، مانی مولا کرا تو دم جتا، مولا من دم جتا، نیم دپ چار بیتا۔ دروگ بندی مولا۔ جاور دروگ بندی، مولا دروگ بندی۔ ہاں۔ آ تو جتا گون کتا۔ ایشی مار با۔ ترا اڑے کلام بجا تو انسانیت چی ہے؟ تو منا جتا ما ہمودا ہوشک بیتگاں۔ چون مردم مردما جنتے وڑا؟ واجہ کولیگاں، ترا دگہ علتیا گرتا۔ ما چطور ترا جناں؟ ما کماشا کماش شمارا جناں۔ ای بیت نہ کہ موسیٰ انچو نہ بلے۔ جاور موسیٰ، موسیٰ آروچی تا تو موسیٰ کار کتے تو من موسیٰ تری کھڑکیا ٹانگے تو من نئید۔ بچا موسیٰ، منی دست شان نرسی، بلے من ترا شریں تکشے کشاں۔ ای بات کپتا من ترا ہنی برے مولا کرا، مولا ترا دراپولی کرا۔ زوری زنا۔ ہلو۔ ہاں واجہ۔ ترا برے مولا کرا۔ ما مولا کرا چون کناں؟ ترا مولا دم چوکا تو مردم کشتگاں، دپ منی چوٹتا، یہ گم کتا۔ شما گڑا برو وتا دم چو کنے، ما و دم چو نلوٹا کولیگا۔ بگری۔ موسیٰ بگری۔ یا اینگو کم۔ چو ما کنے ما کماشے مردیاں۔ سوار بیا تو۔ ما سوار نہ با۔ ہلو مجھے کچھ نہ برے۔ چو ما کنے شما منا بدنام کرے چو۔ چو نہ نا۔ مسکتی۔ یا کہ ڈرائیور بھی۔ مسکتی چو مکا موسو نام ترا نی شہر مارگا دیتا تو مارا رسوا کتا۔ تو مارا بچی کا بازاری کتا یہ۔ بچا موسو نے مارا بچی کا بازاری کتا تو چو۔ کار وائی ہے، مشو یہ ہمیشہ ہلو کوئی گونے پیدا گا، باری چارونے۔ او بچی مکا یہ وہ بچی کا کھاوا بچی ہے، نہ کلام مار۔ ما تو مارا کو، مارا گار کنن کے اللہ۔ بچہ دم باد میرے کو مجھے بوجھ میں بیدار کیا۔ اور دس کو۔ مولا، ہمشہ آرتا تی کرا، ہچی بکن، دیپاروشی نظر کار مکن۔ شے مارا کشتا، اللہ مارا نہ کشتا۔ بس شما آرتا، انشاءاللہ شما فکر مکنے، نی من دستا کپتا۔ بچہ پاد آلو۔ اللہ مرتا۔ آہ، تو من حقاً گوجے باتے۔ ترا مار پہ محلو درو ذلیل کتا تو وا۔ ما چه ذلیل کتگاں؟ چو تو مردم یکی دپ چوٹیں، یکی گنگیں، یکی چپ گوریں۔ واجہ، یہ چونیں گپ تو کنے؟ یہ ما نکتگاں، یہ تو ہمالا کتگا پنی حالا۔ ما چیا کناں شاں؟ ترا شاباش، مردم جتگاں وتی کارچیں چماں، محلو درو چنگ چوٹیں، تو چو دی ہمالا چو کتگا؟ ارے ظالم، اگاں آیانی اعمال حراب تا، گڑا منی اعمال و شر نہ، تو منا ہوں جا۔ ما ترا چیا جتا؟ شم تو وت تعریف کو، ما چار چار سلنڈر ردیگا بڈا کتا، گڑا یہ وڑا وترا نظر لگی۔ منا کیا جا؟ ہاں؟ گپ جانا، گونگ چیا؟ واجہ مشکتی، تو و مشکت کوکڑ وارتگا، ترا کونڈو بیتا، تی دپ چوڑ بیتا، ما ترا جتا۔ واجہ، شری منی ہمالا چونے، ما ہم جمع پودنی آئے رات کنا۔ ترا کلام کی ترا نظر چی ما واجہ بچار شے نظر چیز ہاں۔ اے، اچھا منا۔ واجہ شیا دگہ راہ نی۔ شیا یار راہی پش کپتا، شیا زندہ ہا جنازہ دے، شی نظر کار نکا۔ ہے ہے، گپانی گوش دا واجہ گا۔ ما زرا مرتگا شما جنازہ دے، ما گا زندگا چو مکنے شما مسلمان چیے؟ موسیٰ، شیا مسلمانی کار کتا؟ من تئی مسلمانی کار کنگا؟ مولا، ہرچی تو گوشے ہما وڑا حکم دے۔ بیا ادا سیدھا واپینتی، شیا جنازہ دے۔ بیا۔ اے واجہ جان، چو مکا کولیگا من بازگاں، تو من زندگا جنازہ دے۔ موسو جان، واجہ مشکتی شے سرپد کنے نا۔ واپس ودا تچک بی۔ نہ، چو مکنے من باز، منا ساکت چو نہ شمارا۔ یہ منا قسم من، مرچی ابا نظر نہ کنا واجہ۔ واللہ کہ نظر نہ کنا قسم۔ منا جنازہ مدے من میرا۔ نہ چو مکنے۔ سیدھے کن۔ واجہ۔ نہ، سیدھا کن۔ واجہ، من بچک بازاری نہ، نہ، سیدھا کن، سیدھا کن، بل۔ ہلو مسور، ہلو مسور۔ موسو نا، ما و زندگا شما جنازہ دے، ما بازگا یہ وڑا مکنے نا۔ ہلو نام، ترا جنازہ دے، ترا ہمدا ہور رسی ہور۔ موسو نا، ما و ہور نہ لوٹا، منا یک گنجا تو بس، ما ہورا چی کنا شو۔ مولا، بیا وتی کرامتا نی پیش دار نا۔ ما پیدا ہوں، سر پا بندے۔ بیائی۔ واجہ، چو مکان و شر نہ، زندگی مردم کئے جنازہ دا؟ تو یہ سجے مردم زندہ لاش کتگا، تئی واسطہ جنازہ شر نہ۔ واجہ، کولیگا من چما نظر بند کن و منا مکشے جنازہ مدے، من بازگا منا ساکت روسی قسم۔ ہاں، چون؟ نی کپتگے دام چمگانا، یہ مردم نہ، تو جنے چو پہ یکے دپا چوٹ کنے، یکے گونگ کنے۔ واجہ مشکتی کولیگا، منا توبہ مرچی بعد من کسا نظر نہ کنا۔ من انشاءاللہ یک گپے کنا یا ماشاءاللہ کنا، یا گپے کنا یا ماشاءاللہ کنا۔ موسی تو چیش ہے؟ یہ ہر گپ ماشاءاللہ کشی؟ مسکتی، منا نہ لگی ماشاءاللہ کشی۔ موسو نام، منا تی دوئیں نوران قسم ما ماشاءاللہ کشانی۔ بچالو، مرچیگا بادوں ہر مردم یہ گندے، ماشاءاللہ بکن، ماشاءاللہ تو کنے، آ مردم کدی نقصان نوا۔ شرے نا؟ شرے واجہ۔ ما ترا ہنی دم جنوں تی چم شر وتی نظر کار نکا۔ شرے، شرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چپ۔ واجہ تئی دم واش چما و نہ لگا، چشمہ لگا، بو چشمہ کشانی۔ چو مکانا۔ بیا واجہ نی دم دوتکا۔ چپ۔ چپ۔ بچالو، من ترا دم جتا، نی تئی نظر کار نکن۔ مرچیگا بادوں گندے تو مردمے گندے، ماشاءاللہ بکن۔ یہ من پہ میں اسلام توکا ہستیں کہ مسلمان مسلمانی بگندی، ماشاءاللہ بگوشی۔ شریں قربانو نا؟ شریں واجہ۔ واجہ، نی گڑا من اجازت نی من برواں؟ او، ترا نی اجازت تو برو، اللہ تی مدد ہے، برو من پہ۔ ہاں، واجہ، برو پادا قربانو۔ بلے مرچی آبادو گندے تو یکے نظر کو تی حیرانے مطلب ہمینچو لاڈ بجنو۔ واجہ، من توبہ نی من نظر نہ کناں۔ موسو نا پادا شوم، دست گاڑی ازیر ہم ادا لتے کمو چل نہ پلا کار نہ پادا، پادا کولیگاں۔ یا اللہ۔ من ترا سوت کا کو چلاں اور برو تی چلاں واب بیا من پدا کا تو پدا نظر کنے۔ اشے واجہ، گندے بیمانا نا۔ تو من چام بستگاں، انگشت من نظر کنے۔ شوم واجہ من چام بستگاں، نی من ترا نظر نہ کناں، پادا دست گاڑی زیر رویں۔ الو کمپی، زیرو تی دست گاڑی، تگل دچے۔ واجہ ماشکتی چو مکن، برو، تگل دچے، ما شکلاتی کا مگن برو۔ واجہ من زار نہ کدی کار ہے گڑا۔ دیا ترا باندا پوشی برو۔ شر رے واجہ۔ شومیں موسو کو راستے منا بچک بازاری کو۔ من دستا کاب نہ، من چم شرینا نہ بستگاں، تو واجہ بندے۔ اگاں من ترا دار وڑا کھاپ نکو ترا ماشکتیا۔ شما۔